قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب۔ آیاں بزاں مہماناں گوشت کہ اے لوط، ما تئی پرورتگار ءِ دیم داتگیں ملائکت ایں، آ ہچبر تئی نیمگ ءَ سر بیت نہ کننت۔ نی وتی لوگ ءِ مردماں بزیر ءُ شپ ءِ یک وہدے ءَ درا ءُ چہ شما ہچ کس پشت ءَ چک مجنت ءُ مچاریت، بید چہ تئی جنین ءَ۔ بے شک کہ آئی ءَ رسگی انت ہما کہ آدگراں رسیت۔ بے شک کہ آیانی وعدہ ءِ وہد سہب انت۔ آیا سہب نزیک نہ انت؟ وہدے کہ فرشتہاں لوط علیہ السلام ءِ اے پریشانی ءُ بے وسی مارت، گڑا آئی ءَ دلبڈی اش دات کہ تو پریشان مہ بی، ما انسان نہ ایں، بلکہ ما ملائکت ایں ءُ اے پہ تو ہچبر سر بیت نہ کناں۔ تو بید ءِ وتی جنین ءَ وتی لوگ ءِ مردماں بزیر ءُ شپ ءَ شپ درا۔ بس سہب ءَ آ نیست ءُ نابود کنگ بنت ءُ آیانی نام ءُ نشان پہک گار بی۔